ምክንያቱ አልዓዛር ነው ኃጢያተኛታት ምሳሌ አርባዕተ መዓልቲ አብ መቃብር ዘአትወ ዝተገንዘ ምክንያቱ መቃብር ነው ኃጢያት ናይ ሞት ምሳሌ ድህር ደግም ተስፋ የብናን ኢሎም ንኃጢያት ምስርዕሶም አወሃሂዶም ናይ ዝነብሩ ሰባት ናይዞም ሰባት እዚኣቶም ምሳሌ አልዓዛር እዩ መላ አካላቶም ብኃጢአት ናይዚ ተገንዘ ሰባት ምሳሌ አልዓዛር ምእንቶም ግን እግዚአብሔር ይሓዝን ምእንቶም ምእንታና ይበኪ ምክንያቱ ንዓና ክመልስ ነገር ግን ዋላ እኳ ዝሞትና እንተመሰለና ዋላ እኳ ብኃጢአት ምክንያት ዝተቀበርና እንተመሰለና ዝደልየና እግዚአብሔር ግን ኣለና ንአልዓዛር ኣሕዋቱ ዝተጸየፈኦ ካብ ዝመውት ኣርባዕተ መዓልቲ ኮይኑ ከይሸተካ ይትኽእል ኢላ ተማርታሮ እዩ ኣርባዕተ መዓልቲ ገይሩ እዩ ኣይትኽዶ ክሸተካ ኢላቶ ንስ ግን ንሓጢአትና ዘይጽየፈ ኣምላኽ እዩ ሰባት ብሓጢአትና ተጻባጺቦም ክንዕቁና ንከለዉ ንስ ግን ይቐርበና ሰባት ድሕሪ ደጊም ናይ ምድሓን ተስፋ የብሉን ድሕሪ ደጊም ዝሞተ እዩ ክምለስ ኣይክእልን እዩ ጽቡቕ ስነ ምግባር ክሰርሕ ኣይክእልን እዩ ኢሎም ብኣና ተስፋ ክቖርፁ እንከሎ እግዚኣብሔር ግን ናባና ተስፋ ገይሩ ይቐርበና ስሒቡ ብኣና ዘደንቕ ተኣምር ይፍጽም ንኣልዓዛር ካብ መቓብር ዘተንስአ ኣምላኽ እዩ ትንሕና ነምልኾ እግዚኣብሔር ስለዚ ንኢየሩሳሌም ድማ በኺላ በኺ ተባሂሉ ተጻሒፉሉ ስሒቑ ተባሂሉ ግን ኣይተጻሕፈሉን ዮሃንስ ድማ 70 ዓመት ሙሉእ ብሓዘን ዝተቐመጠ ሃዋርያን እዮም ካብ ዝገርመኩም ግን ክገልጽ እንከሎ ታሪኹ ኣብ ዘመኑ ሓንቲ መዓልቲ ከም ዝሰሓቐ ይንገረሉ ኣብዘን 70 ዓመታት ዝሰሓቐ ሓንሳብ ጥራሕ እዩ ሓንቲ ግዜ ጥራሕ እዩ ስዒቑ እዚ ሓንቲ ዝሰሓቓ ሰሓቕ ድማ እንታይ እያ ነራ ተልኩምኒ ኣብ ሓደ ቦታ ሓደ ሰብ ክዳን ክዕቀን እንከሎ ርዩ ክዳን ተዓቂኑ ድሓርቲ ክዳን ተዓቂኑ ምስ ወድአ ምስቲ ሰብኣይ ክዳኑ ከቀላጥፈሉ ክኽደኖ ክጨቓጨቕ እንከሎ ርእይዎ እዚ እንዳተመልከቶ እንከሎ መልኣክ እግዚኣብሔር ተገሊጹ ናይቲ ክዳን ዝዕቀን ዘሎ ሰብ እዚ ሰብ እዚ ትሪኦ ደለኻ ኢልዎ እወ እዚ ክዳን ዝዕቀን ዘሎ ሰብ ጽባሕ ግን ክመውት እዩ ነዛ ዝዕቀና ዘሎ ክዳን ኣይክለብሳን ኢሉ ርእዮም ብድሕሪ እዚ ዮሃንስ ስሒቑ ይብል ለካ ሰብ ኣብዚ ዓለም እዚኣ ንዘይነብረሉ ነገር እንዳደኸመ እዩ ዝነብር ንዘይበልዕዎ ሃብቲ እናኣከቡ ዝነብሩ ሰባት ኣለዉ ንዘይክደንዎ ክዳን እናኣከቡ ዝነብሩ ሰባት ኣለዉ ንዘይንነብረሉ ነገር እናደኸምና ንነብር ሰባት ኣለና ሪኢኹም ኣለኹ እዚ ማለት ግን ቤተ ክርስቲያን ሃብቲ ትቃወምያ ማለት ኣይኮነን ስራሕ ትቃወምያ ማለት ኣይኮነን ኣበይ እሞ እግዚኣብሔር ፍቓዱ ኮይኑ ናይ ዓለም ሃብቲ ኣብ ኢድ ደቂ ቤተ ክርስቲያን እንተ ዝገብሮ ዝተዓደልና ምኾንና ነርና ብኸመይ እንተይልኩምኒ ሎሚ ንዓለም ናይ ኮራፕሽን ዓለም ንዓለም ናይ ሞራሉ ዝወደቐ መንእሰይ ትውልዲ ዓለም ናይ ኣምልኮተ ጣዖት ኣብ ዓለም ኣምላኽ የለን ናይ ዝብል ሕብረተሰብ መፈልፈሊት ዓለም ከም እትኸውን ናይ ግብረ ሶዶም ዓለም ከም እትኸውን ዝገብርዋ ዘለዋ ዓለም ዘሎ ሃብታማት እዮም ሃብቲ ናይዚ ዓለም እዚ ኣብ ኢድ ክርስቲያናት እንተዝወድቕ ነይሩ ግን ኣብ ዓለም ቤተ ክርስቲያን ምበዝሐ ኣብ ዓለም ዝህነፅ ሕብረተሰብ ምበዝሐ ኣብ ዓለም ዝኣምን ህዝቢ ምበዝሐ ነይሩ እዙ ይኮነን ነዚ ሰብ እዚ ክዳን ክዕቀን እንከሎ ነገር ግን ንህይወቱ ረሲዕ ይነብር ስለ ዝነበረ እዩ ዮሃንስ በዚ ሰብ ዝሰሓቐ እዚ ክንፈልዩ ይግባአና ማለት እየ ስለዚ ኣብዚ ዓለም እዚ እናፃዓርና እናደኸምና ክንሰርሕ ኣይተኸልከልናን ክንህብትም ኣይተኸልከልናን ክንምሃር ኣይተኸልከልናን እዚ ኩሉ ግን ኣጋይሽ ምዃንና እናዘከርና ክንገብሮ ይግባእ ናይ ቤተ ክርስቲያን ኣቦ ከምዝ ነገርዎ ሓደ ግዜ ንደቀ መዛሙርቶም ኣኪቦም ሓደ ሕቶ ሓቲቶሞም ይበሃል ዝሓተትዎም ሕቶ እንታይ እዞም ደቀይ ሰብሲ ዝመውት መኣሲ ኢሎሞ መኣሲ ዝመውት ሰብ ማሲና ንመውት ማሲና ንመውት ሪኹም ሰብ እኮ መኣስ ከም ዝመውት ስለ ዘይፈልጥ ሓጢያት ዝገብር ምክንያቱ ኩሉ ግዜ ነባሪ ስለ ዝመስሎ ስለዚ እንታይ ኢሎሞም ደቀ መዛሙርቱም በብወገኖም መሊሶም ነፍሱ ካብ ስጉእ ምስተፈልየት እናበሉ ካልእ መልሲ መሊሶም ብድሕሪ እዞም ደቀይ ኢሎም ሰብ ኣብዚ ዓለም እዚ ሞይቱ ዝበሃል ንመንግስተ ሰማያት ረሲዑ ነዛ ምድሪ እዚኣ ከም ቀዋሚት መንበሪቱ ገይሩ ክሪኣ ምስ ጀመረ እዩ ሪኹ ምድሪ ከም ቀዋሚት መንበሪትና ካብ ምድሪ ወፃኢ ካልእ ዓለም ከም ዘለና ረሲዕና ክንነብር እንተጀሚርና ሞት ዝጅምር ሽዑ እዩ
اتوم از عالم زیاد گزیاویت منبری توم کم زخونت ذکر و سبات گن نگزیا بیهر کاربایم سلزی یوحنس اسحاق از مخنیات زی نیرو از سبزی نز عالم زیاد کم قوامیت منبری تو گیرو قاصی رو زنب بر سب سلز نبره نزای نبرلو نزای کدنو نزای بلعو کاب گزیا بیهر گن زفنه یوم آرد رای کاب گزیا بیهر گن زفنه یو کافتن گزیا بیهر زفنه یو نگر اناد خم زنب بر زنبره نزای نبرلو سلز نبره يوحنس كريمو لكا نيود سبع عد مخوميو لكا نيود سبع عد مخوميو سلازي بزم خنيات زي لومون كابي غزيابير ان هذا مناكن نبر موت كيركبنا نتي كابي غزيابير زهد مننا زلو مخنيات كله غريفنا غزيابير قربا خنكون يغبانا مالتي غزيابير قربا مسن نخون غزيابير نعانا قربايو غزيابير نعانا قرباي ابتن بيتسقيل استصحف تاريخ زردانا مسرتاو نجر سيو بزعباتات علامي تزخونت يروساليم نبي هزكيل بنصر قليسو بحاتي هذا شبكوت بدمز تبلاشوت نجزي عليهر زرسات علامي يروساليم يزبلا هزكيل نعاق نجزي عليهر عاب تسفاهي بوا زهابا تسفان تايو جزي عليهر كاب دم كاب زشبكيت اللي كم زحاسبا نعاد ما اندقنا كم زحانسا مليسون وسيدو نعمل كعتين صبغتين كم زجرة إخيار بزعبة تزاريو سنزيلهم يورساليم استبهلنا نحناينا يورساليم استبهلنا نحناينا لومي كاب إخيار زر حق الناس بلن نجر كله إخيار نخلو كم زين لو غيرو كيرو نصنا أنا كربا كجبر النايف اليموني بس مخنيات زي نتكاب سيد أنزفت النافتنا كاب إخيار مرحق زمتو فتنا سيدان كابنا يكون سيطان زوم صفتناي سيطان كا كل غزي تفلطيو مغزيابير ناباي نعيبن سيطان كا كاب غزيابير تفليييبن بيخوم اللهم كلتي كاب غزيابير زرحق حساب كمصنان كلو كاب سيطان مبر كا غزار سنا كمزي يكوني نرسنا كنزار بالنا كاباي ايكونن غزيابير مو كاو خفل ليدل يننيو نز حساب زي زمص الله يزلو سيطان سيطان كل غزي كمز عينت حساب كمصن كلو بوشتنا نسحا كينا عطو كم نفرح قبرنا كم يلخ نسح نبي كشخ نغيرخ نقرم إذا كل حاطيات يزخي إذا هير يقردو يبلل لي يخون إلنا حاطياتنا أخذينا كم نرعن حاطياتنا من زراب كم نحفرن كم نفرحني قبرنا سيطان جن إذا كاب سيطان زمت حساب مبر كاب إذا هير كم زي كون بمرداء نحنا نغزياب هير قربا كنكون يغبالنا مخنياتو غزياب هير زصوعن مني نعاناي ماتيوس 10 حدا زلو قال كتملكتون كلهم فقد 28 تنجميرن تايزبل اتوم صور زخبدكم ناباي مصيلو ناباي نعي لغزياب هير غزياب هير نوتوم كاوزر حقو ككبي مصيو نوتوم كاب غزياب هير زهاد مو سبات كام مهدا مهدامم كنتو مخانو نغيرو كمل سوميلي مصي اغزابيهر نعانا خملسي لز مصاملاخي اتوم صور زخبركم ناي ز عالم زي صور ناي حاطيات صور ناي بدل صور ناي منبر صور زخبركم سباب ناباي نعيد اغزابيهر ناباي نعو انا دما كعرفوكم صوري قليل ارقتي دما فوكيسيو باي تملالسو لنفسكم دم عرفت خطرخو بيكم يل اغزابيهر اغزابيهر ننفسنا عرفت ذهبا جنزب ايكونن ننفسنا عرفت ذهبا تمرتي ايكونن ننفسنا عرفت ذهبا حاطيات ايكونن اكواد حاطيات بتقارنس حاطيات مسغبرنا سلام نسل زوبز حسابات تفلطيهم مستز ستيو بولف زغزو لمن تاي مسلكم نزبر نتفصم حاطيات مرسا سعي كاب زغرمكم كن زوم نغرات زياتهم مدنززيو منبر مرسع ايكونن مخنياتهم مسغبرنا يوم نغزي نرسعهم كابقاسنا مستبرابرنا دما مليسنا نذكرو حطياتنا زرس اغزيابير طراي اندغنا حيوتنا كم زحدس زغبر اغزيابير طراي ناو بنسحاكن بنلس انت مديبنا نسون استشكمنا يصور كقللنا زتامن املاخي صورنا عالم زقلل اغزيابير طراي صورنا عالم زقلل كال حيليل ناي حطيات صور حكايون كقللنا يكلونيم ناي حطيات زور جنزب كقللنا يكلنيو ناي حاطيات صور تمرتي كقللنا ايكلنيو ناي حاطيات صور زقللو نسحات راي نزي غويتا نتا
ክርስቶስ ዝመጻሉ ዘመን ተዳ ተመልክትኩም ዓለም ኣብ ትሕቲ ቄሳራት ኣብ ትግዛኣሉ ዝነበረ ዘመን ህዝቢ ዓለም ናይ ምንባር ተስፉ ኣብ ዝተጸንቀቐሉ ዘመን እዩ ክርስቶስ መጽ ሊቃውንቲ ቤተክርስቲያን ክጠቕሱ ከለዉ ነዚ ዘመን እዚ ብጸሊም ዝኾነ ደመና ዓለም ዝተሸፈነትሉ ዘመን ከም ዝነበረ ይገልጹ ሞራል ወደቀ ሰባ ዝወደቐሉ ሓጢኣት ኣብ ዓለም ዝነገሰሉ ሰብ ናይ ምንባር መሰል ዝሰዓነሉ ዘመን ዝነበረሉ ከም ዝነበረ ይመጽእ ነዛ ዘመን እዚኣ ግን ቄሳር መድሃኒት ክኾን ኣይከኣለን ዓለም ብሓደ መንግስቲ ክትግዛእ ምኽኣል እውን መድሃኒት ክኾን ኣይከኣለን ናታ መድሃኒት ንስሓ ስለ ዝነበረ ነስሁ ወእመኑ እስመ ቀርበት መንግስተ ሰማያት ዝብል ክርስቶስ ናይ መጀመርያ ስብከቱ ገይሩ ናይ ክርስቶስ ናይ መጀመርያ ስብከት ናይ ንስሓ ስብከት ንምንታይ ነዛ ሕጂ ጸልሚታ ዘላ ዓለም መድሃኒታ ንስሓ እዩ ናይ ፖለቲካ መራሕቲ ስለ ዝተቀያየሩ ዓለም መድሃኒት ክትረክብ ኣይትኽእልን እያ ቄሳር እውን ንዓለም ክዕርፋ ኣይከኣለን እዩ ንዓለም ክዕርፋ ዝኽእል ንስሓ ጥራይ ሰብ ውሽጣዊ ዕረፍቲ ክረክብ ዝኽእል ብንስሓ እዩ ስለዚ በዚ ምኽንያት እዚ እግዚኣብሔር ንዓና ዘዕርፈና ኣምላኽ ስለ ዝኾነ ምእንቲ ክዕርፈና ኣቱ ጾር ዝኸበደኩም ናባይ ንዑ ኣነ ድማ ንዓኻትኩም ክዕርፈኩም የልና ንሱ ዘዕርፈ ኣምላኽ እዩ እሞ ናብኡ ንምቕራብ ድማ ንሕና ቅድሚ እግዚኣብሔር ቅልጡፋት ክንከውን ይግባአና ስለዚ ብሓፈሻ ካብ እግዚኣብሔር ሰባት ብብዙሕ መንገዲ ክኣድሙ ከለዉ ይረአዮም እቲ ተወሳኺ ካልእ ኸዓ እንታይ እንተደኣ ኢልኩምኒ ምእንቲ ክብሮም ክብሉ ዝሃድሙ ሰባት ኣለዉ ዋዕ ኣነ ምሁር ኮይነ ከመይ ኢለ ኣብ እግሪ ካህናት ከይደ ክወድቕ ከመይ ኢለ ምስ ናተይ ዓቕሚ ምስ ናተይ ደረጃ ዘይከዱ ሰባት ተቐሚጠ ቤተ ክርስቲያን ኮፍ ክብል ሪኹም ሓደሓደ ግዜ ክብሪ ፈተና ዝኾነሉ ግዜ ኣሎ ክብሪ ካብ እግዚኣብሔር ዝፈልየሉ ግዜ ኣሎ ኒቆዲሞስ እኮ ምኽንያቱ ወንጌልና ክትምልከቱ ከለኹም ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 3 ዝተነገረሉ ታሪክ ዝደንቕ እኮ ንሱ ካብ ፈሪሳውያን ወገን እዩ ነይሩ ምስ ደቀ መዛሙርቱ ተኣኪቡ ምምሃር ግን ከቢድዎ ዘኽበዶ እንታይ ክብሪ እዩ ነይሩ ተሓደ ኣነ ክቡር ሰብ ክንሰይ ከመይ ኢለ ኣብ ማእከል ህዝቢ ተኣኪበ ክምሃር መምህር ምስ ተምሃሮ ተቐሚጡ ከመይ ገይሩ ክበሃል እዩ መምህር ምስ ተምሃሮ ተቐሚጡ ተማሂሩ ከመይ ኢሉ ክበሃል እዩ በዚ ምኽንያት ተሓብዩ ምስ ክርስቶስ ምምሃር መሪፅ ነዚ ወንጌልና ክጅምር እንከሎ ወሃሎ ኣሃዱ ብእሲ ዘስሙ ኒቆዲሞስ ኢልዎ ሪኹም እዚ ኸዓ እንታይ ሓደ ናይ ኣይሁድ ሓለቓ ዝኾነ ስሙ ኒቆዲሞስ ዝተባህለ ነበረ ክብል እዩ ወንጌልና ዝጅምሮ ናይ ኣይሁድ ሓለቓ ብሃብቱ ናይ ኣይሁድ ሓለቓ ብትምህርቱ ዝነበረ ካብ ወገን ፈሪሳውያን ወገን ዝነበረ ኒቆዲሞስ ኒቆዲሞስ ግን ክብሩ ናብ እግዚኣብሔር ንዘይምምፃእ ብቐትሪ ናብ እግዚኣብሔር ናይ ዘይምምፃእ ምኽንያት ኮይንዎ ጸልማት ተጐልቢቡ ናብ ክርስቶስ ክመጽእ ምኽንያት ኮይንዎ ስለዚ ክብሮም ዘሸግሮም ብሰንኪ ክብሮም ከዓ ናብ እግዚኣብሔር ምምፃእ ዝጽገሙ ሰባት ኣለዉ እዚ እቲ ሓደ ካብ እግዚኣብሔር እናርሓቑ ሰባት ከም ዝነብሩ ዝገብሮም እዩ ኣብ ታሪክ ቤተ ክርስቲያን ኣብ ራብዓይ ክፍለ ዘመን ዝተፈጸመ ታሪክ ኣሎ እዚ ናይ ሚላኖ ሊቀጳጳስ ተባሂሉ ዝንገረሉ ኣንብሮስ ተባሂሉ ዝጽዋዕ ዝነበረሉ ዘመን ኣብዚ ዘመን እዚ ሓደ ብሓጢኣቱ ዝተመስከረሉ ኣብ ታሪክ ቤተ ክርስቲያን ኣዲኡ ክርስቲያን ኣቦኡ ግን መምለክ ጣዖት ስለ ዝነበረ ኣዲኡ ንወዳ ምምላስ ተሓዝን ስለ ዝነበረት 20 ዓመት ዝኣክል ኣብ ቤተ ክርስቲያን ጠጠው ኢላ ምእንቲ ወዳ ከም ዝጸለየት ይንገረላ 20 ዓመት ምእንቲ ወዳ ዝጸለየት ኣደ ነይራ ወዳ ፈላስፋ ኮይኑ ከይተርፍ ወዳ ኣመንዝራ ኮይኑ ከይተርፍ ወዳ ንእግዚኣብሔር እናሳደደ ዝነብር ሰብ ኮይኑ ከይተርፍ ንወንጌል እናሳደደ ዝነብር ነጋልገልቲ እናሳደደ ኮይኑ ዝነብር ከይከውን ትጸልየሉ ነይራ ውፅኢት ናይ ወዲኡ ጸሎት ናብ እግዚኣብሔር መሊስዎ ናብ እግዚኣብሔር ምስ ተመልሰ ዝተመልሰሉ ምኽንያት ግን ኣዝዩ ዝደንቀኩም ምኽንያቱ እዚ ዝበልኩኹም ሊቀጳጳስ ኣብ ሚላኖ ወንጌል ክሰብኽ እንከሎ ደቂ ኣንስትዮ እንዳሳደደ ዝነብር ንዝንኡን ንኽብሩን ድማ ንናይ ደቂ ኣንስትዮ ዓመፅ ዝጥቀም ሰብ እዩ ነይሩ ገለገለ ሰባት ዝንኦም ንምንዝርና ዝጥቀምሉ ኣለዉ መቸስ ዝና ኣብ ብዙሕ ቦታ ስለ ዝኣቱ ከከም ኣጠቓቕሙ ዝተፈለዩ ብዙሓት ሰብ ዝና ግን ዝንኦምን ክብሮምን ንምንዝርና ይጥቀምሉ ናይ ብዙሓት ንጹሃን ደቂ ኣንስትዮ ህይወት የበላሹ ካብቲ ዝገቀምኩም ማለት እዩ
سب جنزبات حزات زي كيلو هو دك مستوى بلا شوخ تكمل له خدي تمرتو بعقوا أبو تزي تك يملو نايت ما هارو هو تكبل عشية خدي سلزب زمخنيات حنت سويتي أبي هو تك قريبا دك مستوى يا أبي أو سلزي نبرة حنت جنب بدفرت تك أو مسويتي مسرخة نعاب حيلك أمس الناس صادر كخيدون كله أبنت أبيتك كسيان تاريخ መንግስቲ ከይተረፈ ዝደልዮም ገበነኛታት እተዕቁብ ዝነበረት ቤተ ክርስቲያን ያ ነራ እዚ ድሕሪ ሓሙሻይ ክፍለ ዘመን ተጣሒሱ ቅድሚኡ ግን ስጋ ኣራብዓይ ክፍለ ዘመን ብፍላይ ንጉስ ቆስጠንጢኖስ ዘፅደቆ ስለዝነበረ ኣብዚ ዘመን እዚ ማንም ገበነኛ ዝፈፀመ ገበን እንተፈፀመ ኣብ ቤተ ክርስቲያን መፅኡ እንተተዓቂቡ ማንም ክትንክፎ ይፍቀድ ኣይነበረን መቸስ ሎሚ ንሱ ተቀይሩ ናበይ ተቀይሩ እዩ ስጋ ቀርባዋን ሕጂ ኣየናይ ከም ዘሎ ይፈልጥን ኣብዚ ቀርባዋን ሕጂ ተሪኹም ሰብ ንቤተክርስቲያን ዘይኮነ ናብ ኤምባሲ እዩ ዝጎየ ሓቀል ሪኹም ኣለኹ ስለዚ እንታይ ክብለል እየ ቀደም ቤተክርስቲያን እያ መዕቆቢት ነይራ ኣብ ኦሪት ዘኍልቍ ዝተገልፀ እተን ሓሙሽተ መዕቆቢ ከተማታት ተባሂለን ዝተነግረለን ኣሎ ቤተክርስቲያን መዕቆቢት ኮይና ኣብ ዘመን ዮሃንስ ኣፈወርቂ ግን ተጣሒሱት ንጉስ ንዮሃንስ ኣፈወርቂ ቃል ምስማዕ ሲኢኑ ናይ ቤተ ክርስቲያን ዝተዋህባ መሰል ከም ዝጠሓሰ ኣብ ታሪክ ተገሊፁ ይርከብ ማለት እዩ ስለዚ ኣብዚ ግዜ እዚ እዛ ጓል እናጎየየት ናብ ቤተ ክርስቲያን ኣትያ ካብኡ እንዳሃደመት ኣብ ምስኣተወት ግን ኣብኡ ጠጠው ኢሉ ዝምህር ዝነበረ ሊቃጳስ ኣምብሮስ ተባሂሉ ዝፅዋዕ እዩ ነይሩ ንሱ ከዓ ፈላስፋ ኮይኑ ካብ ፍልስፍና ናብ ክርስትና ዝኣመነ ናይ ሚላኖ ሊቃጳስ ኮይኑ ዘገልግል ስለዝነበረ በዚ ምክንያት እዚ ንሱ ወንጌል ክሰብኽ እንከሎ እታ ጓል ክሳዕ ትመፅእ ተቐሚጡ ኮፍ ኢሉ ናይ ኣምብሮስ ትምህርቲ ይሰምዕ ነይሩ እዚ ክሰምዕ እንከሎ ናይ ኣምብሮስ ትምህርቲ ንዕኡ ዝሰማማዕ ንፍልስፍኑ ዘፍርስ ትምህርቲ ኮይኑ ስለ ዝተረኽበ በዚ ምክንያት እዚ ልቡ ተሰየሩ ብስብከት ኣምብሮስ ልቡ ተሰየሩ ናብ ክርስትና ተመሊሱ ስለ ቃልስም እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሪኹም ኣለኹም ሓደሓደ ግዜ ንሰባት ናይ ሰባት ስነ ልቦና ዝሰማማዕ መልእኽቲ ክንሓልፍ ተዘይክኢልና ስለዝመሃርና ጥራሕ ሰብ ሂወት ክንልውጥ ኣይንኽእልን ኢና ስለዝመሃርና ጥራሕ ናይ ሰብ ሂወት ክንልውጥ ኣይንኽእልን ኢና ናይ ሰብ ስነ ልቦና ኣንቢባያ ቤተ ክርስቲያን እትምህር ንሰብ ብመጠን ዓቕሙ ብመጠን ዝሰማምዐያ ቤተ ክርስቲያን እትምግብ እዚ ቦዚ ዝገበሮ ከዓ እዙ እዩ ነይሩ በዚ ምክንያት እዚ ሂወቱ ተለዊጡ ካብቶም ዝዓበዩ ናይ ቤተ ክርስቲያን ሊቃውንቲ ምዃን ካብ ዝበፅሑ ኣቦታት እቲ ሓደ እዩ ስለዚ ንግዜ ግን ዝንኡ ክርስቲያን ከይከውን ከልኪልዎ ነይሩ ካብቲ ዝገርመኩም ኣምብሮስ ምስ ሰበኾ ሽዑ ንሽዑ ብሓንቲ ስብከት እዩ ተለወጠን ክዳኑ ቀይሩ ቆቢዕ ገይሩ ገጹ ተሸፊኑ ምሸት ምሸት እንዳመፀ ናብቲ ትምህርቲ ይከታተል ነይሩ ቀትሪ ቀትሪ ከዓ ናይ ፍልስፍና ቦታ ይውዕል ነይሩ ንኽልወጥ ነዊሕ ግዜ ወሲድሉ ንኽልወጥ ናይ መወዳእታ ውሳኒኡ ዝኣኸለት ኣዲኡ ምስ ሞተት እያ ነይራ ኣዲኡ ምስ ሞተት ነዲኡ ክቐብር ኢሉ ናብ ዓዱ ምስ ከደ ኣብታ ሃገርቲ ነዲኡ ክቐብር ኢሉ ምስ ከደ ሽዑ ብሓዘን ውሽጡ ተመሪኡ ስጋዕ መእሲ ብምስሉይነት ሂወት ክነብር ክብረይ ከክርስቲያን ካብ ምዃን ስጋዕ መእሲ ክኽልክለኒ ኢሉ ስጋዕ መእሲ ክኽልክለኒ ሎሚ ከይንንሳሕ ዝኸልከለና ክብሪ ኣየናይ ክብሪ እዩ ሎሚ ከይንቆርብ ዝኸልከለና ክብሪ እንታይ ዓይነት ክብሪ እዩ ሎሚ ናብ ቤተ እግዚኣብሔር ከይንመፅእ ኣብ እግረ ካህናት ተንበርኪኽና ከይንንሳሕ ዝኸልከለና ክብሪ እንታይ ዓይነት ክብሪ እዩ ሎም እስኪ ንስበሮ ቅድሚ እግዚኣብሔር እንታይ እዩ ብድሕሪ እዚ ንኽፀናናዕ ወንጌል ከፊቱ ቀጥታ ወንጌል ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ንሮሜ ቤተ ክርስቲያን ኣብ ፀሓፎ መልእኽቱ ኣታ ደቂስካ ዘለኻ ተባራብር ትብል ጥቕሲ ከፊቷል ኣሃ እዚ ጥቕሲ እዚ ንዓይ ይዛረብ ዘሎ ስለዚ ስጋዕ መእሴ ክድቅስ ክሳዕ መእሴ ከበይ ከይተባራበርኩ ክፀንሕ ሕጂ ክምለስ ኣለኒ ኢሉ ሽዑ ንሽዑ ተመሊሱ ብመገዲ ቅዱስ ኣምብሮስ ተጠሚቑ ናብ ክርስትና ከም ዝተመልሰ ይንገረሉ ስለዚ ክብሮም ናብ ክርስትና ከይምለሱ ምኽንያት ዝኾኖም ካብ እግዚኣብሔር እናሃደሙ ብሰንኪ ክብሮም ዝነብሩ ሰባት ኣሉ እናሃደሙ ወንጌልና ግን ሉቃስ ወንጌል ምዕራፍ 9 ፍቕድ 23 እንታይ ዝብል ደድሕረይ እቲ ደድሕረይ ክስዕብ ዝደሊ ንነፍሱ እንታይ ይግበር ይኽሓድ እንታይ ይግበር ይኽሓድ ንነፍሱ ይኽሓድ መስቀሉ ፀይሩ ድማ ደድሕረይ ይስዓበኒ እዩ ዝብል እዚ ቃል እዚ ስለዚ በዚ ምክንያት እዚ
نرسنا كن كحتى زي كيلنا كريستيان كن كون عين خدنينا كريستيان مالت نرسخا مخحاد مالت كريستيان مالت كريستيان مالت نكريستوس نممسال أقوى تخلو تقال أساسم كون كامن بار مالتي لأن هاي مانوت كاتقدمو نجر زي مهلا ومالتي لأن هاي مانوتنا نقدمو نجر علينا كم هاي مانوتنا زززنا خوينا نخنين خين نبر زخر كلنا نحاتيات كبري أكدو مكزيابير بمقردك عالو جيرنا فريسنا مكزيابير كارواخن كوني قبالنا مخنياتو نسو مسكزيابير كام مزر راب زخر كلنا خوينو ما انت خير كب سلزي يوهانس وانجيلاو يمتمك أملو كوت يوهانس معرف سلسة قطر سالة ساخت ملكوتن كلهم يوهانس نتوم نا أزمتو كلاتوم نا كرسوس كم زمتو يغبرم نيرو بز مخنياتو يوهانس أكدو مكزيابير زخبر سر تباهي دوتسويو نسو كعبي أنا جنا كنسي جبا أني، يوم أنا كنسي جبا، نسجل العلك اللي جبا إلو نرسو ذات حات زوار ده مت مكمل كتير حن مسمير، سلزي بخمس عينة على الجواب نرسنا كن كلس جبا أنا، قال يوم سبعة دما كم توسخي، نجدون تزازاتون كبت يوم بمبال كابي زي أغير إن هذا مزنا برسالات الله، كبيديو تزازاتو كبيدي خبر زخ لا يكونن. مجدون كبيري النابلو كامس هاف كدوس زتو صونو تاكسنا تاكسو كهد مزفتون سباتانو تامزولو تامجد ديسكي سبابيا سبابيا إلون كهد مزفتون لو سبات مزفتون لو يمان كان زوغاكا تايغورو ها تايغورو سكنغرن سجام كهبو سلازي نيكرسنا تزاسك برزغي لايكولن مجدو حياليو كومن تقولون دم أنا زي مسمعي حشني زملو سبات الله بما عدو قولون زي مسمعي حشني لهم زرعوا سبات الله قنا يمسلكم أيمسلكم وانجيل انت زي سمعنا حلنا أنا خي سمعنا خلنا براين خدمينا مخنيا تحلنا أنا اكزياب هير اكزياب هير بوانجيل ترح يكون الزارب بحلنا أنا وني الزارب مخنيا تكزياب هير هجة لبونا هجة ملعيك تهيب الناي اذا هجة ملعيك تزي كل سامسان الله عبز خدنا يمسانا يخيب أبز ده كسنا يده كسبي وات كسال لنا كوانا زي في اللي سلزي بز مخنيات زي حقوق قللت يوم قدام أي ملك تيو هنس تزازاتي قللت يوم بمجد دك زيابير انت قريب نات تزازو قلليو كاو كم النهدم زقبر تزاز دك زيابير أي حرنان نحنا ننبر اللوم نايك زيابير تزازات قدمينا زنبرو عبوتات بغتقبار زنبرو لمين سب زي قبر حق قبر يتبعنا يوحنس أفور كتكسن كله نزك على زيت قيسو انتهي يوحنس أفور قوي تاي أنا سي أتذهب كان نات إزاز كبيريو سبد ما قبرو زغل آي كونن مبال كونيري إلو نعاقان زي ما إزازي مخنيات محلو أني نيرو قن انتهي قبر كدما يبوزحات فتس إمامو إمامو نت إزاز كازي مقباري سي مخنيات يبلي نيرو سلزي تزازو بزحات عبوتات عقدمهم زنبرو الزفت أمهم سلزو خلو تزازو مفتس أمهي كالن ونخن بلاي تفقدنا مخنياتو كمانا زنبرو سبات فتس أمهم مسك زياهر تزار عريبهم لهم مسك زياهر تعريقهم لهم نايك قدسنا كبرون رخيبهم لهم سلزو بز مخنيات زين تزازاتو كبتي أم بمبال كابك زياهر كن رحق آي قبع النان وقادعا نتزازاتو كلو بغوية هذا إيسوس كريستوس نقول لك خوله بزبل هاريك الدس باولوس نفليبيسيوس بيتا كريستيان عبزي صحافة اللهم ملوختو معراف سلستة زي تقصوك المسارة غيرنا كله بعغا كخوله إلنا تأزازاتون مفتس أمر إسنا كنا الدالون بر بزمخنيات زي كنا حدم كابك زي عبير أي تفقدلنا أزون نمهدامنا بقع مهدام كم زخون أي قبروني سلزي نزي بزقبا كنرد او يقبالنا ما تشس مهدام كبال كله الله عز مفلطيهم بسرح مخنيات كاب اغزابير زهاد مولو بسرح مخنيات بتمرت مخنيات كاب اغزابير زهاد مولو ناي مهدام مقدس سب كاب اغزابير ان مهدام زيتك امالهم مقدسات عظيم يوم كلاتهم قناة كتب اغزابير قبولات اي كانون اتناي مود داتاقن بفتوة عالم مخنيات كاب اغزابير كهاد ميلوم زفتون السبات يوم بفتوة عالم إذا عالم زي أسرة زمارة خطوم أملاخ أنت عرفت وطيو بقلتي زون كم زيب عين السلات إذا عالم أنت عرفت وطيو
كنتز فتقوى فتواتي كنبر اي فقد الليل سلزاني اغزابير كسعبو اي كلن يخبلو خلو يسمر يخو قل اغزابير زمرت النا اتي نعنا زتاق مننا مخانو كنردى يقباننا نعلم مفكار مالت انصار اغزابير مخان مالتي يا يقوب اربعته فقد اربعته بنقص ايقاري شوي فقر عالمسي نعملاخ تسل امخانو دا ايتفلتني خاي أتوم نعلم زفكرون أملاخ يوم زصلوا سنذي فتوة علم ندهري زمل سنة سبات كن كون عيت فقدنا فتوة علم علم فتوة عن كحل فيه تباهلونا قدما يوهن نسات عيفي زاز لنا علم فتوة عن كحل فيهم أتوم نزل علم زنبرو أتوم نعطو زخون سباتهم سنذي كابيك زي أبهر نمه دامون زي بقع مخنيات كوننا أي قبائني سبات كن كمزي نبيت كريستيان ليك انت هاي كبليت اكس نيرو ما جس فلت يخم لهم سبات زبزحو انت عارق زي عبير كوين انتوتو كبلو اي دولينيوم قن انت هاي مزبلو واحجد اخن سرح مبار كن مهار مبار مخنيات يقرب امو نك زي عبنا بك زي عبير نمملاس قن انت هاي مزقبو قن زي قوت اورو يمزحزو قرب يتسبينا مخنياتون عالم زي تسقبسف زي عبير كسع عالم تسقبخ تسبيه يزدل ريخوا الله انتهى لي بعد بنحتنا كالجيرو نبي تكسيان لي كم زيلو أو قويتا هذا أسرع جناس لزي أربكو قرب جزية تسبيني له سلزي نحن أقوى دفيرنا نزك على زي أنت زي بلنا يو زليك أبو زجنا كن دانا خوي نيدنا أكن دانا خوي هذا أتم جبار هيت أربكو سبكو نصح أتوين خيو من نصح زي شجرو جنا هذا أتايت أجبن مالتي بيتك زي أبيير نعيل كاي بيتك زي أبيير من سال شجر جنا حتى أثايس أجبنا على مالتي سلزي جنا حتى أسر حياس أجب كل مو قرب جزية حتى أسر حل جزية هذا النيل سلزي بزم خنيات زي على من فتوتان زجز أن الناس سبات كن كون أجب بأنان سبات بزح جزية لومي نجزي أبيير بزح جزية لك كم زي أكتيفيتي دينا نقول حقي كم زي أكتر في جزية خاطر قبرهم موجوز من كسر أس من زنجا زبهر نجارات الله ده حكى سلزي سب بزح جزية أبتر فجزية نجزي أبيهر جزية خبوز دل جزية أبيهر جن ناهي وتنا تقوت أس عارس سلز خانة نحنا نعوع لعلي ونقدمه نجار أبيه وتنا كهل ونا أي جبائن زخن جبرو أي جبائن نان يكلم جزية أبيهر سلزي فتوة عالم زمارو خل بخام هلاو نوشت أنا كن عقب يجبائننا قال قال سبات دما كاب جزيا بهير نمهدام جزيا ومخنياتي تقامو جزيا ومخنيات تمرتي ودي أخس عز وديكو زات مرتي أبز معل أبز علب معلب أنت رأت صحية بده حريو كابيتا كريسيان زبها لا يترفني يقولها قالت أوت قالت ما هم ده خونه خونه ويش بعدنا هنا خونه هنا ها نقرب جزيكو قرب سريحة قرب سريحة قرب جنزة مساعة كابكو بده حريو جن ما بيتك شانك متسيه ريم الله جنزب كم جمر خاطف أنت يوم أتطلع ليه جزامس جزاء خطه إلى حدسه وجزامس جزاء مكينا يبين مكينا مس جزاء خان جزاء فلاسو خطيرو يبين ريم الله نايس المخنيات مودة هاي بقول سلزي نجزيه نقرب جزية ولا بوتاتنا تزعبي ننسى حاز تشجروا لنتاي مخان تفضو بدك كز حازوم تنسحه قبلهم كلهم بيك أشي قرب تصبينا نزاه سرحكو أبزي أخس عزب صحيحك أبيك أشي قرب تصبينا أنا كو كمرة قرب أنا تاتين تريفنا قرب تصبينا دك أنا خس أنا مسليكم قرب تصبينا أبيت قرب إذا قرب تبهالم كن ما أسكن تخو إذا قرب نحن ما أسيا حسيكم لا تفضل ما أسيا كن ننسى حز قال زخل كلا تنا قرب كي نقرب زخل كلا تنا قرب كي نسأوم زخل كلا تنا قرب نبي تجزي أبير كي نمتص عن كفاز خونة تنا قرب هيوتنا كم تجزي على هير زلليون خي كون زخل كلاتنا قرب ذا قرب زي ما أسكن تقو ما أسيا من سرقكم لا تفلتوا قرب النا قرب زبلنا يا نجر جندا بزحز شجرتنا قرب النا بلنا يا نجر جن مسانا عملت هذا قط أرد ذا قرب زي مسك زي على هير مغرب زخل كلاتنا يا أمو نذا كاب زي على هير التهدم النا زلا قرب أرحقنا بقرب نجزي على هير كن قرب يقبلنا الطيفنا نجزي أبيهر كن كربو بقرب دقائق بقرب كاليت بقرب ساعات نجزي أبيهر كن كربو يقبلنا سلسلة بجزي أو مخنيات
نرؤسهم كابق زيابي يرزر حقوق السبات بوزحاتهم